جو پرواز جي حد آ. هر پير جي پرواز ڪنهن نه ڪنهن مقام تي ختم ٿيندي، تنهنجي پياري ٻچڙي دستگير جي پرواز جي حد ئي ڪانهي. انهي جي ڪري هڪڙو اعلان صرف سائين جو آ، ٻئي ڪنهن به ولي کي طاقت ناهي. هڪڙو اعلان. سائين فرمايو ته جيڪڏهن زندگي ۾ ڪنهن کي ڪامل مرشد نه ملي ته وقت کي نه ڏسي ڪنهن به دور ۾ اچي ڪامل نه ملي ته غائبانه مان دستگير کي پنهنجو مرشد تسليم ڪريان. سبحان الله. پوء ڏس ته مان ان جي واهر ڪيان ٿو يا نه ٿو. مان ان کي فيض ڏيان ٿو يا نه. اهو اعلان صرف منهنجي بادشاهه پير جو آهي ٻئي ڪنهن کي طاقت. سبحان الله. هڪڙو مثال ٿو ڏيان مگر اهي وري پاڻ ۾ نه بيان ڪجو. پاڻ ۾ بيان نه ڪجو، بس اوهان اڄ ٻڌو، صرف ٻڌي دستگير جي شان جو معائنو ڪيو، وري اها ڳالهه دهرائجو نه. حضرت غوث العالمين ملتان وارا سائين 12 ڪروڙ مريد هو سائين جو غوث العالمين جو سبحان الله 9 لک ولي هئا سبحان الله ان ۾ 9 لک ولي هڪ دفعو مسند تي ويٺا ها. اها ڳالهه ٻڌجو، وري بيان نه ڪجو. منهنجا پيار مسند تي ويٺا ها. هڪڙو ماڻهو پڇي پيو سي، توهان غوث العالمين ۽ بغداد وارو سائين غوث الاعظم، اوهان ٻنهي ۾ فرق ڪيترو آهي؟ سائين موج ۾ ويٺا، سائين فرمايو، ٿورو. ٿورو جو چيو ته ولايت ۾. الله. 12 ڪروڙ مريد جو مالڪ آ، ولايت کسجي وئي. الله کي عرض ڪئي، منهنجا مولا هي ڇا؟ رب ڪريم جي طرفان الهام ٿيو ته بغداد واري سان رابطو ڪر. دستگير سهڻا هي ڇا؟ پاڻ فرمايو، غوث العالمين تنهنجو نبي ٿو چوي ته غوث اعظم درميان اولياء جون محمد مصطفيٰ درميان انبياء مان ولين جو سردار آهيان، ڇا سردار ۾ عام ماڻهو ۾ ٿورو فرق هوندو آهي؟ الله. الله. تنهنجو رسول ٿو چوي ته مان ولين جو سردار آهيان. ڇا سردار ۾ عام ماڻهو ۾ ٿورو فرق آ؟ پهرين فرق سمجهه پوء اچجان. يڪدم پاڻ بغداد ڏي جهڪي پيا. پاڻ فرمايائون، بهاء الدين ملتاني سگهي درگاهه جيلاني. بهاء الدين ملتاني. سگهي درگاهه جيلاني. پيارا مسلمان ڀائرو هيء ڳالهه چٽي آ، ڀلي ڪهڙي به سلسلي جو پير هجي، ولي هجي، جو ڪجهه به هجي، دستگير جي يارهين جي ديڳ نه لاهيندو، فيض هلندو ئي. سبحان الله. حافظ ٿي سگهي ٿو، ٻيو ڪجهه نمازي وغيره سڀ ٿي سگهي ٿو، منهنجي دعويٰ آهي ان پير جو فيض ئي جاري نه ٿيندو جيڪو دستگير جي ديڳ نه لاهي. الله برحق برحق. مان منهنجو مرشد تون آن دنيا جا رهبر تون دستگير طالب مان منهنجو مرشد تون آن دنيا جا رهبر تون دستگير طالب مان منهنجو مرشد تون آن. حضرت موسيٰ عليه السلام مديني جي سائين کي عرض ڪيو، سائين توهان اعلان ڪيو هو النظر الي علي عباده، حضرت علي سائين جو ديدار ڪرڻ عبادت آ، منهنجا محبوب توهان جي اولاد ۾ ٻيو به ڪو اهڙو آيو آ؟ اهو ڪڏهن ڇهين صدي هجري ۾ ٿيو ته مديني جي سائين فرمايو هل ته بغداد ۾ ڏيکاريان. هڪڙو بزرگ خواب ٿو ڏسي، مديني جا سائين حضرت موسيٰ عليه السلام اچن پيا، فرمايون توهان کي چوٿين آسمان تي امام غزالي سان ملاياسين، پوء حضرت علي هاڻي هليا ته مان پنهنجي اولاد ۾ اهڙي شخصيت ڏيکاريان جنهن جي ڏسڻ سان جنت واجب ٿي ٿي وڃي. الله. نڪري وئي، حضرت سائين خواجه معين الدين چشتي اجميري کي نبي سائين موڪليو ته بغداد وڃ. ياد آ ڳالهه؟ بغداد شريف. سائين مهينو رهيا، مهينو بغداد شريف، مگر حضرت غوث پاڪ توجه نه ڪئي. هاڻي وري به ٿيلهو کنيو وڃان ٿو مديني پاڪ، ناني سائين کي چوانسين ته مامي ته رابطو ئي ڪونه ڪيو آ. جنهن رات ٿيلهو تيار پيا ڪن ان رات بادشاهه پير زيارت ڪرائي. پاڻ فرمايو، معين الدين مون وٽ سڀ ڪجهه پيو آ، جيڪو ايندو آ ڏيندا آهيون، پر توکي موڪليو آ ناني سائين. سوچيم ته ناني جو موڪليل آ ڇا ڏيان؟ ڇا ڏيان؟ سوچ سوچ ۾ مهينو گذري ويو آ. سوچ سوچ ۾ مهينو گذري ويو آ. ڀلا هاڻي هيئن ٿا ڪيون، ماني کڻي آيا هڪڙي ماني، ان کي چار اڌ ڪيون، چار. ان مان چوٿون حصو خواجه معين الدين چشتي کي ڏنو. فرمايو، وڃي هندستان ۾ ورهاء، قيامت تائين اهو چوٿون حصو کٽندو ئي ڪونه. حق دستگير. سبحان الله. سو مڻ جي ديڳ لڳ ڌوتبي آ. اجمير شريف. جيڪو آيو سڀ ان ۾ دستگير جو چوٿون حصو ماني جو پيو هلي. اڄ تائين کٽي ناهي، قيامت تائين وڌي پئي کٽي نٿي.